مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، پاکستان برجاہ بحران ہلاس کنگ ءِ واستہ بامقصد مذاکرات ءِ مہمانداری کنگ ءِ واستہ تیاریں۔ مذاکرات ءِ مہمانداری کنگ پاکستان ءِ پہر ءِ گپ کنگ۔ دمگ ءَ ہوار تیوگیں دنیا ءِ ایمنی ءُ مھکمی ءِ واستہ مذاکرات نوں ہژدری آں۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں پاکستان چینی سفیر جیانگ ژیڈونگ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں فریقاں دمگ ءِ جاورحال، دمگی پیش رفت ءِ سرا گپ تران کتگ۔ اسحاق ڈار ءَ مڈل ایسٹ ءُ دمگ ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ مذاکرات ءُ سفارتکاری ءِ سرا زور داتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتہ، پاکستان مڈل ایسٹ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ سفارتی وسیلہ ءَ دیما روگ ءِ عزم ءِ سرا اوشتاتگ۔ پاکستان وتی پالیسی ءِ درچ ءَ خلیج فارس ءَ برجاہیں جنگ ءِ ہلاس کنگ ءِ سفارتکاری ءُ روابط ءِ وسیلہ ءَ جہد کنگ ءَ انت۔ ایرانی فوج ءَ امریکی صدر ٹرمپ ءِ ایران ءَ گوں برجاہیں مذاکرات ءِ دعوی رد کتگ۔ خاتم الانبیاء مرکزی ہیڈ کوارٹر ءِ ربالکار ءِ گوشگ انت کہ امریکہ وتی ناکامی ءَ معاہدہ قرار مہ داں۔ ایران ءَ دعوی کتگ کہ ہما وھد داں ایران ءِ ہلاپ جارحیت ہلاس نہ بیت، نہ تیل ءِ نہاد معمول ءِ سرا کاینت، نہ ہم خطہ ءِ نظام بحال بیت۔ جیکب آباد تحصیل تلہ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ تیرگواری ءِ آسرا یک مردمے بیران جبکہ یکے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل تھانہ گڑھی حسن ءِ حد ءُ بند گوٹھ عبدالرحمان ءَ پیش اتکگ۔ کیماڑی پولیس ءَ سوبمندی کاروائی کنان ءَ بلدی ءَ چہ گار ءُ بیگواہیں 20 سالیں جنک بازیاب کتگ۔ مرکزی ملزم دستگیر کتگ۔ پولیس ءِ ردا سوشل میڈیا ءِ وسیلہ ءَ وتا بزنس مین ظاہر کنوک جبکہ پیشہ ءِ اعتبار ءَ چہ ڈرائیورے بوتگ۔ اقوام متحدہ ءِ تہا پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتہ، عرب ءُ اسرائیل ءِ جیڑہ ءِ بن فلسطین ءِ جیڑہ ءِ درقانونی آبادکارانی زوراکی وتی مستریں کچ ءَ سر بوتگ۔ غزہ ءِ تیوگیں جنگ بندی ءُ بے رکاوٹیں انسانی کمک ءِ بحالی کنگ بہ بیت۔ ملک ءَ داخل بیوکیں گواتانی مغربی نظام ءِ زیر اثر کراچی ءَ مروچی موسم متعدد ابرآلود بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ بوندا باندی ءَ کمیں ہور بیت کنت، جبکہ جمعرات ءَ گرند گروک ءَ گوں تیز ءِ ہور ءِ گمان انت۔ جبکہ جمعرات ءَ گرند گروک ءَ گوں تیز ہور ءِ گمان انت۔